بھلا ہووے یار، میلو کرݨ آلے وزیراں تے زبیر مطمئن ہو کے ٻہے، سفر دور دا ہے، دور دا سفر ہووے، اکثر براتاں نوں ڈھل لڳ ویندی رہندی ہے، سڄݨاں نے انتظار کرݨا پوندا ہے۔ بھلا ہووے کلا کے رووݨ آلے یار، میں تاں لکائی کھڑا ہم۔ زوار آہدے ول ول جو اے براتاں ایویں ہوندیاں ہن، دھڑ کربلا، سر سانگاں تے سوار۔ آہدے براتاں ایویں ہوندیاں ہن، جنہاں دا سورج حیا کیتا، سر بے مکھݨا میرے۔ اولاد واسطے سکدے ہن، اللہ پتر ݙیوے، اوکھی دعا منگ لوے، ہر اکھ اچ آنسو ہے۔ پتہ نہیں کیندی ہائے آمین ہووے، تیری میری دعا قبول ہو جاوے۔ زوار صاحب نال آلے وزیر تسلیاں ٻیٹھے ݙیندن، آہدن کوچ دے نغارے وڄ ڳئے، قیدی نیڑے آ ڳئے، پیشی لویں گھر ٹر جاویں۔ جیڑھا بندہ آہدے میں فجر دا آیا، میری اکھ وضو نہیں کیتا، ظہر تائیں تاں وزیراں مطمئن کیتا ہے۔ ظہر ویلے اٹھ کے ٹرݨ لڳا، نال آلے دا ہتھ دامن اچ آیا ہے۔ آہدے زبیر، جنہاں قیدیاں دی انتظار ہئی، قیدی آ ڳئے، قیدی لائے، سجاد زیور پائے ہویا ہے، نال باقر۔ سجاد تے باقر دے کن پچھے چٹے سر والی فضہ، فضہ دی کن پچھے جناب عالیہ، عالیہ دی کن پچھے علی دی بے اولاد دھی۔ او جوانو، پچھے لاہور آلی سیݨ، پچھے اکبر دی ماں، پچھے قاسم دی ماں، قیدی سارے اوکھے آئے۔ جعفری صاحب، دو قیدی ڈھیر اوکھے، ہک ماں، ݙوجھا پیو۔ ماں نال معصومہ قید، پیو نال باقر۔ فقط نتیجہ ݙے کے ممبر بھائیاں نوں ݙے کے جا رہے ہاں۔ ہک دعا سارے منگو، شالا کوئی وسدا بادشاہ نہ اجڑے۔ بھائی جان اجڑ ونڄے، پہچاݨݨ والا نوکر سامݨے نہ آوے۔ دربار اچ باقر العلوم دا قدم آیا ہے۔ سارے ݙکھ بازاراں دے بھل ڳیا ہے۔ آہدے بابا میں بھلدا یا سامݨے زبیر ہے۔ آہدے اچا نہ ٻول، او وزیر ہے، اساں اسیر ہیں۔ او آزاد ہے، اساں قیدی ہیں۔ بھائی جان باقر چپ کیتی ہے۔ معصومہ دا ہتھ بھرا دے زنجیراں اچ آیا ہے۔ آہدی ہے سجاد، سامݨے زبیر ہے، میں تھک پئی ہاں۔ او مینوں گھوڑیاں نال بھڄیندے نے۔ کربلا دے سرہانے تے بندے اپݨے جنازے تے کلیندے۔ حسین دی دھی ٻولی، امام دا وعدہ مکمل ہو ڳیا۔ او جوانو، مؤذن اذان دا پہلا کلمہ دہرائے، اللہ اکبر۔ سید سجاد ٻولے، میرا اللہ بزرگ برتر ہے۔ مؤذن آکھیا، اشہد ان لا الہ الا اللہ۔ حسین دی دھی ٻولی ہے، آہدی ہے، میرا اللہ، میں موقع دی گواہ ہاں، میں چوں قدماں تے کھڑی ہاں، میرا بابا تیری شہادت دی گواہی ݙیندا ٹر ڳیا۔ مؤذن آکھیا، اشہد ان محمدا رسول اللہ۔ پردے دار اچ عالیہ دا ویݨ آیا، آہدی ہے، لالا مبارک ہووی، اذان بچ ڳئی، دھی رل ڳئی۔ سارے سر تے ماتم کرایا، اذان ختم ہوئی، زبیر توں کرسی چھٹ ڳئی۔ نال آلا وزیر آہدے کن ویلا آ، آہدے قیدی نوں ملݨ ویلا، آہدے آپ نوں ویکھ، قیدی نوں ویکھ، تیرا نواں لباس، اوہدا میلا لباس، کوٹ چا لے، او پٹھے ہتھ دا تماچا مارا، آہدے بکواس بند کرو، دعا منگو، میرے کن بھلدے ہووے، ایہا آواز میں مدینے۔ بھلا ہووے، ہتھ کوئی نہ جوڑے، ہتھ اللہ ماتم واسطے بݨائے کہ سارے ویݨے شامل ہووو۔ لڳا آیا ہے، او سیدزادہ آ کے قدماں تے ڈھڑیا ہے۔ آہدے قیدی تیرا سئیں آہدا،